سلام تعنا هبلي كبرات تعذبتي كمتي أب كفل خلت فيديونا إذا أم مبزحتو كفال عالمنا كي تنبب استخل كلت مصحف 48 Laws of Power 4 حقتات سلطان كابت بالمصحف تنحقي قطر 34 أب كال أي كفال فيديونا رينا نيرنا نلوم دمام سالساي كفال حق قطر 5 كنرينا قدامين كال أي كفال زي رخبكم واسبات أبايو لكم أتيهم تكتاتلو لومي نتوم كتسيلهم زلو حقتات حق قطر 5 حق قطر 6 بسفيحو كنريومينا بزقبات تكتاتلو أبقزان ويدما أمسرا بيتكم انتهاليكم بيرون ورقة حسكم تكتاتلو بزوح كتترفلو يخم أما انقستاوي بيت عيو زلوهم ماستاوشا انحاسكم تكتاتلو إذا مصحف لعلوت مرحتها قرات بزقباء سلطنو ويوم مسرحكم الناس زامدكم سمعوه ناتاتكم لايك شير سبسكرايب زبلصه نكنسرح يحجزنا ايمو لايك شير سبسكرايب مقبرونه يترسعوا سناي مكتتال لومي نريو حقي مسارت لعل كلهم حقتات زغونه ايو حقي قطر 5 كل نجر ابزنا خاص تمركسيو نزناخا بهيوتكا تخلاخللو أبز عالم زنا ويسم مالت اتي انكون قليل من قد سلطانيو صبوغ زنا انتهاليو كان سبات كي تقاومو خاي قزولكا زنا خا انت تبلاشيو جن أبز خدكايو انكفات رحيو كتمكا لومي ازي حقزي كما يسرح كما يجيرنا زنانا نهانس زنانا انت تبلاشيو خا انتاي كنقبر لنا بصفحو كنريعنا زنا مالت كالوت سبات بزعبا خا زلو وما رأيا تراي كيكونا زنا مالت ناي سلطان والتايو روبرت جرين أفز حق زي زهبنا مسارتاو نطبتات زوم زشعبويوم حدا زنا كم مكلاخلي صنع زنا انتهاليو كان صلاتخا قدم متقعوم كل التجزي كحاسوي قبرميو سم كاتراي نعاخا تخلاخيلو كتسعري قبركايو زنا كم متقعتي حدا جزي صبوغ سم مسطرخا سبات نعاخا كإززون كفرحو خاني جمرو بزوح سعاري كي قبركا سبات نابتزدلخايو كمسو تقبريخا سالساي زنا بحنت نقر يزجمر كل نقر كتغيلي تسعر مجمرتا بحنت فلتي بهاريخا ويبقعتكا زناخا هنس نعفنت أمون حدقنيا لقاس ويملبام تباهلكا كتفلت سعر روبرت جرين أم مصحفو حد عبي أبنت يغمت توماس بارنم زتبهالا ناي سركسن مرئيتن سراح تسرح سبنيرو بارنم مجمرتا سرحوك جمر كالو حد عبي شقر قطمو حدا ناي غازيطا صحافي بزعبو حماق ورتات كنزح جمره بارنم متاللي مخوانون سرحو زي ربح مخوانون يصحف نبره بارنم مستي غازيطنيا ككراخر يفتنن اب كندو زنون مهناص زياده عبيت مرئيتات يدالو نيرو اتز قبرو زنبره متقع زي كونس مدنغاص نيرو سمون خعبي زي قبرو نغري نبرن بارنم تردو نجر حماق زنا كم منم زنا كم زحيشيو جن حنسا فلوت مسقنا اتزنو نابقورحن ازناقع نقيرو زناخا اب إدكاك تحزو كم زلكا كبارنا من المحر زناخا كم يتهنس حزي نابقبراو سقمتتات كنمز نسخا اب سرحقا ام محبراو هيوتكا وي اب سوشال ميديا زناخا كم يتهنس حدا حنتي فلت نجري هالخا زمالت كل زفلت كتخون يتفتن سبات بمنتاي كفلطخات دلي بتكهات بمستراونت ويس بحقنينت نتحنت بهري مريسكان نعا انا تصرا كلته زناخا كم متقعت تخلاخل زنا كم مستياتيو حنساب انت تسيرو نمصقانو ازيو كبديو سلازي ورتات كرم مبزحوم بتنقاقه تعذبهم سالساي ناي صلات خازنا دخم ازي اتچكان كفال ناي زحقيو
ተቃዋምቲ እንተሃልዮምኻ ንዓታቶም ብቐጥታ ካብ ምጥቃዕ ዝንኦም ንኽበላሾ ሰባት ኣብኣቶም ዘለዎ ማረኣያ ንኽቕይር ስራሕ ሓንሳብ ኣብ ዝንኦም ነቓዕ እንተፈጢርካ ህዝቢ ባዕሉ ክፈርዶም እዩ ኣብ ጥንታዊ ቻይና ሓደ ቹኮሊያንግ ዝተባሃለ ዓብይ ወታደራዊ መራሒ ነይሩ ንሱ ብብልሓቱ ኣዝዩ ፍሉጥ ነይሩ ብጀግንነቱ ሽሙ ግኑን እዩ ጸላእቱ ከይተረፈ ሽሙ እንትጽዋዕ ይርዕዱ ነይሮም ሓደ ግዜ ጸላእቱ ብኣሽሓት ዝቝጸር ሰራዊት ሒዞም ናብታ ንሱ ዘለዋ ከተማ መጹ ሊያንግ ንሱ ዝነበረ ሰራዊት ውሕድ ምንባሩ ምስ ተረድአ ማዕጾ እታ ከተማ ኸፈቶ ንሱ ድማ ኣብ ልዕሊ እቲ መካበብያ ኮይኑ ቃንዛ ዘለዎ ሙዚቃ ክጻወት ጀመረ ዝኾነ ወታደር የርአን እቶም ጸላእቲ መጹ ግን ደው በሉ እዚ ሰብ እዚ ኣዝዩ በልሕ እዩ ማዕጾ ከፊቱ ጽበየና ዘሎ ሓደ ዓብይ መፈንጥራ ስለ ዘዳለወ እዩ ኢሎም ፈርሑ ብሰንኪ እቲ ንሱ ዝነበሮ በሊሕ ጅግና እዩ ዝብል ዝና ጥራይ እቶም ሰራዊት ተመሊሶም ሃደሙ ዝናኻ ካብ ሚልዮን ወታደራት ንላዕሊ ሓይል ኣለዎ ስለዚ ክቡራት ተኸታተልቲ ዝናኹም ብጥንቃቐ ሓዝዎ ሰባት ብዛዕባኹም ዘለዎ ማረኣያ ንዕድልኩም ይውስኖ እዩ ንስኻትኩም ብምንታይ ዓይነት ዝና ክትፍለጡ ትደልዩ ወይስ ዝናኹም ንምሕላው ዝገበርኩምዎ ተሞክሮ ኣሎ ዶ ኣብ ኮመንት ጽሓፉለይ ነዚ ቪድዮ እንተፈቲኹምዎ ላይክ ግበሩ ነቲ ቻነል ድማ ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ይኹኑ ናብ ዝቕጽል ሕጊ ቁጥር 6 ክንሸግር ኢና ሕጊ ቁጥር 6 ብዝኾነ ዋጋ ትኹረት ሰሓብ ኣብዚ ዓለም ኩሉ ነገር ዝፍረዶ ብመልክዑ እዩ እቲ ዘይረአ ነገር ዋጋ ይብሉን ስለዚ ኣብ መንጎ ብዙሕ ህዝቢ ተሓቢእካ ክትጠፊ የብልካን ፍሉይ ክትኸውን ክዝረበልካ ትኹረት ክትስሕበለካ ትኹረት ስልጣን ዝኸውን ከመይ እዩ ስለምንታይ እዩ ሕማቕ ወረ ካብ ምርሳዕ ዝሓየሽ ነዚ ሕጊ ብታሪኻዊ ኣብነታትን ግብራዊ ስልትታትን ክንሪኦ ኢና ስለምንታይ ትኹረት የድልየና ሮበርት ግሪን ከምዚ ይብለና ትኹረት ከም ብርሃን ፀሓይ እዩ ብርሃን ዘይብሉ ተኽሊ ከም ዝመውት ኩሉ ትኹረት ዘይረክብ ሰብ ድማ ስልጣኑ ይሃስስ ሓደ ክረኣዩ ዘይደልዩ ሰባት ይስዓሩ ትኹረት ንምስሓብ ዘይጽዕር ሰብ ብቐሊሉ ይርሳዕ ተረስዐ ሰብ ድማ ጽልዋ ክህልዎ ይኽእልን ክፍለጥ ዘለዎ ምስጢር ዝኾነ ዓይነት ትኹረት ዋላ ጸለመ ጽቡቕ ይኹን ሕማቕ ንስልጣን ይጠቅም እዩ ጸለመ ካብ ምርሳዕ ይሓየሽ ምስጢራውነትን ድንገታውነትን ንምትራፍ ትኹረት ንምስሓብ ኩሉ ግዜ ዓው ምባል ጥራይ ኣይኮነን ሓደ ግዜ ስቕታን ምስጢራውነትን እውን ዓብይ ትኹረት ይስሕቡ እዮም ኣብ ዓለምና ቶማስ ባርነም ናይ ትኹረት ንጉስ ተባሂሉ ዝፍለጥ ንሱ ዝጥቀመሎም ዝነበሩ ሜላታት ሎሚ እውን ይስርሐሎም እዩ ባርነም ኣብ መጀመርታ ስርሑ ሓንቲ ጆይስ ሄዝ እትበሃል ኣረጊት ጓልተን ስቴት ሒዙ መጸ እዛ ሰብ እዚኣ ጓል 161 ዓመት ኮይና ናይ ጆርጅ ዋሽንግተን ሞግዚት ነይራ ኢሉ ኣወጀ ብኣሽሓት ዝቝጸር ህዝቢ ክርያ መጸ ድሕሪ ቁሩብ ግዜ እቲ ትኹረት ክቕንስ ምስ ጀመረ ባርነም ባዕሉ ብስሙ ዘይፍለጥ ሰብ ናብ ጋዜጣ ደብዳቤ ጽሓፈ እዛ ሰብ እዚኣ ሰብ ኣይኮነትን ካብ ፕላስቲክን ዓጽምን ዝተሰርሐት ሮቦት እያ ኢሉ ክጻረፍ ጀመረ እቲ ህዝቢ ሓቂ ምዃኑ ንምርግጋጽ ደጊሙ ብዕጽፊ ክመጽእ ጀመረ ባርነም ባዕሉ ስሙና ጸለመ ትኹረት ይስሕብ ነይሩ ሰባት ብዛዕባኻ ክዛረቡ ከለዉ ንስኻ ኣብ ናይ ስልጣን ጫፍ ኣለኻ ማለት እዩ ክትዝረበሉ ዘለካ ነገር ፍጠር ትኹረት ንምስሓብ ዝጠቕሙ ክልተ ዓበይቲ ሜላታት ኣለዉ ሮበርት ግሪን ነዚ ሕጊ ኣብ ክልተ ይኸፍሎ ሓደ ዓብይ መድረኽ ፍጠር ኣብ ከባቢኻ ዘሎ ኩነታት ካብ ካልኦት ዝተፈለየ ክኸውን ኣለዎ ሰባት ዝደፋፈሩሉ ዝገርሞም ወይ ዝፈርሕሉ ነገር ክትገብር ኣለካ ኣብ ስራሕ ይኹን ኣብ ማሕበራዊ ህይወት ኩሉ ሰብ ዝገብሮ ካብ ምግባር ውፃእ ክልተ ምስጢራውነት ተጠቐም ኩሉ ነገርካ ንሰባት ግልጽ ይትግበረሎም ሰባት ቀፂሉ እንታይ ክገብር እዩ ኢሎም ክጽበዩኻ ግበር ምስጢራውነት ንሰባት ይስሕብ እዩ ዝያዳ ብዛዕባኻ ንኽፈልጡ ክህንጠዩ
يقبرهم ايو ازي حق زي لومي ابزلنا ايو ناي ديجيتال عالم كمين يتكملو personal branding فولي ملالي visual style حلخا ايني تتخرط تمرز اما جمرتا درجة زخونة تخرط يخون قد يلن حدا قزي عبي مسكون كاقن نتو تخرط نابتقا من اقر كتغيرو تخيليخا اوزي تنكا قيد ليك ايو تخرط كتسحب كلخا كابتوم كاباخا زبلسو نلعلي كتدمق يتفتن مخنياتو اب حق حدا رينا يئنا تخرط سحب تللا فولي يكونو اب سلماتي تنبر عالم نتوم برهان زفترو ياتذكر ازي حق زي عبي حيل اللو قن بتنكاقا كنتكاملو يقبا تخرط سحبكا مسحقن خيتخون كتتنكق لكا كبرات تختاتل تزي channel بزعبا زي حقي انتاي تحاسبو اما حبراوي ميديا بزا حقي زمرو حسابات تفلتو دو اسكي او كومنت تكافلونا حماق زنان كم رسعي حيش زبل حساب تسمام علدو ملسقم او كومنت تغمتو لي نزا فيديو لايك مقبار يترسعو افزغط الفيديو كساب نراخب سلام دحانكونو